کوٹھے ہن سد کھڑدے مک گئی رونق ہوں جادی نہ بھیڑ بھیڑا دا ساتھ رہا تے نہ سنگت رہی پیو دیکھو دی پانی پی جنہوں میں جلدی آدھی ہے ایک دو میں ٹھن پانی پینا لے کیونکہ گرمی ڈاڈی ہے ورنہ میں پانی پینا کہنے نہ مجھے میں خود پینا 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 کچھ آپ نے سبحان اللہ آدھے ویلے ہی کو جے نہیں رہے ویلے تے مشہور مثال تنادی جیڑے کل کوٹھے ہن سد کھٹ جیڑے کل کوٹھے ہن سد کھڑ دے مک گئی رونق ہوں جادی نہ بھیڑ بھیڑا دا ساتھ رہا تے نہ سنگت رہی پیو مادی ایک لادے وچ ٹوٹے جوڑ مہری جدائی تقدیر اے زندگی مثل پھلا دی بوٹی گھر بھیج دو بہتری تار والے کھا کے تمبو تلے نہ بھاؤ اندر جاہے میں کوئی جگہ آتا تو پاؤ اندر کسی کو کہنا مار نہ بھاؤ تھوک دے اندر پکے چلتے بنا الحمدللہ جگہ کیسا دی درشی پر اللہ صلی اللہ علیہ وسلم اے زندگی مثل پھلانی بوٹی تائے بوٹی جھڑ دی اتھی گئی توجہ اے زندگی مثل پھلانی بوٹی تائے بوٹی جھڑ دی اتھی گئی جنی جھوک دے خوشیاں نہ مانگا ہن او جھوک اجڑ جنی جھوک دے خوشیاں نہ مانگا او جھوک اجڑ دی اتھی نہیں جلا پکڑے موت کہیں ظالم کو تائے لاش اکڑ دی اتھی نہیں جگہ دے توری چھاں چھجڑا دی میری کبر دھوپ دے سردی اتھی نہیں حضرات محترم واجب الاحترام کی قدر برادران اسلام عزیزان گرامی قدر دلی دعا ہے اللہ تعالی سارے برادر محمد سلیم کی والدہ ماجدہ صاحبہ کو اللہ جنت الفردوس وچ اعلی مقام آمین آمین اللہ مرحومہ دے شریر کبیر پورا معاف فرماوے اللہ مرحومہ دی درجات بلند فرماوے اللہ وہ ساتھ کو صبر جمیل اجر عظیم عطا فرماوے آمین رات محترم میں چاند میں کی حاضری ہے اگر تسا تھوڑی جی توجہ کرے سو کہ دو چار گالی گزارش کر کے ختم شریف پڑھ دیں کیونکہ گرمی نہ تھی اس انراد میں تھوڑے جے متوجہ تھی سو آنکھیں چاک رکھے سو دل کو تھوڑا جے کھول کے رکھے سو میں کچھ معروضات میں عرض کرنا چاہنا بڑے جھولی کو کھول پانا چاہنا اگر تسا جاگتے ہو تو چیا کو نبی سبحان اللہ حضرات محترم لکھ لکھ شکر ہے مالک دا کہ رب نے ساکو انسان بنائے جاگتے بکرے لکھ لکھ ان ذات کا شکر ہے کہ اللہ نے ساکو انسان بنائے تو بھئی جنس نسی بنائی حیوان نسی بنایا درندہ نسی بنایا پرندہ نسی بنایا ان کا کروڑ بار احسان ہے کہ رب نے ساکو انسان بنائے اور انسان بنا کے ان کا کروڑ بار احسان ہے کہ اللہ نے ساکو مسلمان لکھ لکھ شکر ہے یہودی نسی بنایا بت پرست نسی بنایا کافر نسی بنایا اللہ نے مسلمان بنائے مسلمان کی نشانی ہے جڑا حضور کا کلمہ پڑھتے ہو مسلمان دیکھو باقی کردار عمل بےایمانی منافق جھوٹ اور فراڈ یہ پوچھا لیکن مسلمان وہ ہوئے جائے زبان دے ہوتے میرے محمد یا کلمہ پڑھے تو مسلمان جائے حضور کا کلمہ علیہ لا الہ
کہنا اسے کلمہ سیکھو میں رہے اصلا کلمہ پڑھنے والے مسلمان ہیں تو کلمہ ہونا بھی سکھینا ہوتے ہیں اگر کلمہ سکھاونے نہیں تو غیر مسلمہ کو سکھا کلمہ سکھاونے تو نصرانی تو یہودہ کو سکھا مسلمانہ کا کلمہ سکھا کتنا پہلے نا کہ زبان دے مسلمان آگے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاں بندہ کلمہ پڑھ دے وہ مسلمان بولو جہاں بندہ کلمہ پڑھ دے چاہے زبان پہ آکے نا لا الہ الا اللہ وہ کو بھا کہنا لے سکتا وہ کو سڑے سن کہنا وہ کو تینی کہنا لے سکتا کیونکہ ان کو یہ بولو بات نبی علیہ السلام دے غلاموں انڈیا بھی اندر ایک بندہ آ گیا جن کا نام دلو رام ہے یاد ہے دلو رام کا نام ہے وہ حضور کا ناتا لکھتا ہاں لکھ کیول پڑھتا نہ ہاں پوچھا کو بیدا کہ محمد دی نام پہ پڑھو تسا لکھتا حضور کا ناتا کلمہ نہ پڑھتا لکھتا حضور کا ناتا خود نہ پڑھتا پوچھا کو بیدا بھئی کہ محمد کا ناتا ہے کہ تمہارے نبی دی ہے تعریف سبحان اللہ سبحان اللہ بات کر رہے ہو جنا محمد ہے بات پڑھے ہو جنا نبی ہے کلمہ کہنی پڑھا لیکن محمد کی نات میں لکھنا نات لکھ کے تو آپ کو دینا تو سب پڑھا کرو حضور کا ناتا تو سب پڑھا کرو میں نہیں پڑھتا کیونکہ میں مسلمان کہہ نہیں محمد کا غلام کہہ نہیں حضور کا نوکر کہہ نہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ میں پڑھا کہہ نہیں لہذا میں ناتا لکھتا پڑھو تو سب تعریف لکھتا پڑھو یہ میں تقریب میں کرنا بیٹا پڑھتا ہی میں بیٹا تو سب آپ اللہ سنتے بیٹھے ہاں کاری صاحب حضر یہ سنتے بیٹھے یہ سنے آپ سبحان اللہ کیا کمت کم دینا محبوب کی گل مٹھی لگے نا دینا دل کو لگے نا چوٹ پاک نبی کے عشق والی گال اگر دل کو چوٹ لگ ہوئے اور ساتھ ناک لگ ہوئے سبحان اللہ کو تب اس کا فرد اپنا مسلمان ہومد اظہار کی کرو کہ محمد کی ناک پڑھی دی پہیے پاک نبی کا ذکر تھی گا پہ سادہ دل تھلے سا دل ہوا کہ سبحان اللہ نوٹ غلاموں بندہ مسلمان کہنا لیکن حضور کا ناتا لکھ دے آنکھیں داکھ رکھنی یہ دارت چھوڑ دو کیونکہ پکے نہیں ڈالے سکتا پکے کو نہ دیکھو میرے دیکھو میں کیا کھنا چاہتا دلو راہ میں نات لکھ دے پڑھتا نہیں لکھتا ہے بولو لکھتا ہے پڑھتا نہیں کیونکہ وقت میں مسلمان ہاں کہنا میں حضور کا کلمہ کہہ نہیں پڑھا لہذا میں نات پڑھتا نہیں میں لکھ کے تو آپ دینا ہاں سسا پڑھو آپ کو لکھتا رہ گئے ناتا لکھتا رہ گئے لوگ پڑھتے رہ گئے جنا وقت آئے نا بیماری کا بیماری کی حملہ اور جنا بیمار ڈاٹا تھے اندر کمرے میں بند تھی گئے اپنے قبیلے والے کہا کہ سکونڈا مارو تو سامن لو یہ جڑی بیماری لگی ہے وہ بیماری عام نہیں لگی میرے کو بیماری کوئی عام نہیں انہیں کہ کہیں بیماری مگر جڑے محمد کا مناتا لکھدم حضور کا عشق میں کیا بات دلت عشق آگے حضور کا میں کو بیماری لگ گئی انہیں کہ نہیں تو سادہ بندہ ہے تو مرسے پہ تاموہ کرنے دی میں سبھی دھنال کریں گے مگر دار سنو کار گھنائے لیکن حالی کونڈی بند کر کے تساں چلے بندو بل تھوڑی دیر تو بعد آوائے اگر لے تھے نا کونڈا بند تے جوان رنگے لیکن یا رسول اللہ کلمہ میں تیرا کہنی پڑھا لیکن تر محمد جمانہ کا لکھدا رہ گیا میرے دل دی تمنا ہے موت بعد دے آوے تر محمد کا کلمہ ابو غیر مسلمان اسا مسلمان ہیں نبی دے غلام ہیں حضور دے نوکر ہیں محمد کا کلمہ پاک نبی دے عاشقی سدینے آئے حضور دے نوکر بھی سدینے آئے جوانی میں کنڈے بند کرائیے اردو رات ڈھلیے اردو رحمت دیتا ہے دینی علیہ نے تو صدا
روشن کمرہ تھے روشنی بنیے پاک محمد زیارت کریں اگر غیر مسلم محمد جناتا لکھے بات دین نبی جناتا لکھے پڑھتا کرنی صرف قلم نہ لکھتا رہ گے اتا مسلمان بھی کہنا اگر حضور جناتا لکھن والا محمد زیارت کروا بھی سکدے کلمہ سبحان حضور فرمائے کلمہ پڑھ زیارت کے لیے رو کے عرض کرنے سونا ناتا لکھدا رہ گیا تیرے چہرے دے تعریف یا رسول اللہ جناتا لکھدا رہ گیا تیرے چہرے دے حسن و جمال میں لکھدا رہ گیا آج پتہ چل گئے محمد سوڑا ڈاڈا اور تے سندہ رہ گیا جتھا کہنا ہم آواز آنیا رہ گئے تے محمد تا چہرہ میں لکھا کہنا آج زیارت تھائیے پتہ چل گئے کہنا دا حسن ایک پاسے زہرا دے باب محمد دا حسن انہا حضور دی زیارت کی دیئے بدوہا دا مکھڑا تکنے واللیل دا ظلفات تکنے توجہ فرما بھئی آواز ہے میرے والدی کھائے میرے والدی کھائے آگا نہ چکائے دل مکے دا پیا بھئی جان چھوڑے دا پیا لیکن جنہ حضور دا رخ دیتے جنہ بدوہا دا مکھڑا دیتے ذرا انہا دی دروازہ کھڑکے لے آئے کنڈی کھڑکے لے آئے سونے ہو سونے دی زیارت کی دیئے محمد سونا کتنا حال میرے علی دی دل پھڑ گئے گولے دے بادشاہ دی دل پھڑ گئے اگر کوئی ظلفہ سبحان اللہ سبحان اللہ اگر کوئی ظلفہ کوئی ظلفہ چھلے چھلے کوئی ظلفہ چھلے چھلے اے سارا جگ سونا ہے سارا جگ سونا ہے سارا جگ سونا ہے میری علی دے بہاری زبان خاموش پانی آج نہ محمد عربی دا چہرہ دکھے ذرا انہاں دا دروازہ کھڑکے لیا ہے پوچھ دے آئے محمد سونا کتنا ہے نبی دا حسن و جمال کتنا ہے میرے علی کی دل پھڑکی ہے جوان پہاڑ میں بہ گئے علینا بیٹھے دے کوئی ظلفہ چھلے چھلے کوئی ظلفہ چھلے چھلے اے سارا جگ اے سارا جگ تمہاری آواز بھری نہیں کوئی کہتا دے سبحان اللہ اللہ سورے میں فیس بک جب چڑھے جو سے جواب پتہ لگے پڑھنے والے محمد کا نوکر ہے سننے والے محمد کے نوکر کیا فرمینے میرے علی فرمینے کوئی ظلفہ چھلے چھلے اے سارا جگ اے سارا جگ سونا ہے پر مدنی تو تھلے تھلے اے سارا جگ اے سارا جگ مدنی تو تھلے تھلے پر مدنی تو تھلے تھلے ہمیں کوئی مثل نہیں ڈھولنا
कुंडी खोली है इतने दिलुराम मोया पिया फौत थी गया लेकिन दिल चादर हटे में चेहरे दे चमकदार सोना चेहरा पे क्यों न पावेला जब मोहम्मद सुभान अल्लाह रास्ते आशिक दे आए राह पर हुस्न दी नगरी क्या बात एक मैं पंडा में जोर सुभान अल्लाह ये वसे वाले दस्ते कहीं मैं कुछ सुना बड़ा था ना नबी सुना है सुभान अल्लाह आशिक क्या दे आए राह पर हुस्न दी नगरी दा दीदार करा सादा आज थे पापर दे नीम दे महबूबा हाथ पैर चुमा सादा आज थी तेरी सूरत पाक दी हद कहनी जरा पर्दा चा सादा आज थी ना शाद नसीब को भाग लगे साडे मेले सादा हाज थे क्या बात मेरे कुंडी खुनिए याद सुभान सरे सरे रिश्तेदार हैं उनके दिलू राम का पता करूं कि मोया है या जिंदा है दिल कुंडी खुनिए ने जान बर्बाद कर चुकी है मौत का सरेरा आ चुका है इजराइल रूह कब्ज कर चुका है दिल ने चादर हटाइए ने चेहरे पे सोनी रोशनी पड़ी है हरियाण फिर क्या वजह है इना सोना तक कहना लेकिन सोना बड़ा पे पता ना सोना कदम रखे लागे सुभान कमीने वाला तैयारी की दिए लकड़ी कच्चा पीते ने उनके दिलू राम को साड़ दो एक भाला दो तले लकड़ी रखे ने दिलू राम को जिले भार लगी है कोशिश की थी ने भार नहीं लगी कोशिश की थी ने कि जिसम सड़ बने लेकिन सड़दा नहीं एक बुजुर्ग आए चिट्टी दाढ़ी वाला उनके क्यों पे सड़े दे उनके सादा जो है ऐसा सामने उनके जमेर हरी हरी और तुहाना नी हमारे सामने कोशिश करो भालावर्दी लेकिन मोहम्मद का कलमा पाई सुभान अल्लाह में पढ़ने वाला तेरा बड़ा मकाम है भाई बेशक में पढ़ने वाला तेरी बड़ी शान है भाई हुजूर दे नौकरा तेरा बड़ा मकाम है बेशक दादी कसम है असल दिल वाला कोठा साफ करेंगे जानो कोशिश की थी ने भालावर्दी लेकिन भार नहीं लगी बुजुर्ग के जितनी कोशिश करो भार नहीं में लगती मुझे दिल में इश्क मुस्तफा के ते मोहम्मद सुभान अल्लाह अजीजा ने गिरामी कदर और एक अम्मा साहिबा दी कुल खाने दिया मन वालों मामा बेशक ऊंची हो जा सुभान अल्लाह मामा दा बड़ा मकान है इतना पुत्र मुसाफिरी की तैयारी करे माद गोरी चेनी हाथ में डंगोरी चेनी टुर के पुत्र दे कोलानी आगे मूर्ति में हाथ पेनी अब ये बेटा बेटा जो पे वापसी कनरा से कोई नहीं पूछता अगर कुछ दिए तजावर वाली अगर दर्द दाल बने दिए तजावर वाली अम्मी बने दिए पुत्रा को दुखने के बाद पुत्रा को दुखने के बाद सुकून को पुत्रा को दुखने के बाद चैन को
ماموریت گئے ماں کو نندرا نہیں آیا دروازہ ہماری وطا کو جو حال پہ بڑی ماں دوڑ کے دروازے دے اللہ نہ کرے میرا مسافر گزرا ہر کوئی ستا میرے بھیرا نندرا ویتے گھر والی سکون کوئی کرے نہیں بڑی مائے میری دروازے دے پار ماں دروازے دے دنیا کھڑ کرنے آوازہ کھڑی دینی ہے آدھی اور شانے ماں داؤ مکھانے جتے ہر بینا پیار موگ لیندے اتھے اپنی اممہ دا پیار شروع اور ہی واسطے عاشقات ہے اگر تسا روزہ نہ رکھی بیٹھے ہو پانی میں گھٹ پیتی بیٹھے ہو پل میں نال رل کے بڑھنے تاکہ زندگی بڑھنے سے ہی واسطے عاشقات ہے ماما دی عظمت جگ تو نرالے ماما دے عظمت جگ تو نرالے ماما دے اولاد دے سگندے جگ تو چکنا کرائے محبت نال آلائے عاشق یاد دے ماما دی عظمت جگ تو نرالے ماما دے عظمت جگ تو نرالے ماما دے آیا ہے دو جگ دے والے ماما دے عظمت ہے جگ تو نرالے ماما دے عظمت مادم پانی دے گل کچھ کھانا ہمیں ماں کچھ دیئی کہی جا رہ گے دیر کیوں لئی ماں دردہ دا حال بنے نیے پترہ دے سکھ دے ساں ماں پہ نیے عاشق نے قلم چاہیے انہیں کو چھوڑے دے ماں دی عظمت ہے جگ تو نرالے ماما دے عظمت ہے جگ تو نرالے نرالے ماما دے عظمت ہے جگ تو نرالے محمد عاشق دی گل کیتی ہے سر محمد دی عظمت دسائی ہے سر علی واسطے سر کے بڑے محمد دی عظمت ہے جگ تو نرالے ماما دے عظمت ساگڑ سایہ جو جگ دے والے ماما دے عظمت جو جگ دے والے ماما دے عظمت نرالے ماما دے عظمت دو جگ دے والے ماما دے عظمت جنت ہے ماں پیو تے قدمے تلے جنت ہے قدمے خوش نہ تھی سب کہنے لگتے آتا ہوتا ایسا خلقی کا ذکر تھی گا خوش تھی سو کلوکار کا ذکر تھی وقت رکھے خوش تھی سو محمد عبید غلاموں ماں کا ذکر تھی رہتے ان زبان کو تکرے سے جڑی زبان ماں ارشاد کیا بات ہے جنت ہے ماں پیو دے قدمہ دے تلے جنت ہے ماں جنت ہے ماں دے قدمہ دے تلے دے بھلے یاد گی دے بھلے یاد کیتے دے بھلے یاد کیتے یاد کیتے تیری ماں محنت کیتی ہے یاد کیتی ہے ہار دنیا
بے محنت کی دیئے آدھی جوان تھی گے ماں پیو دا قدر بھول گے کملا شبلا نہ تھی لکھا ماں ایک پاسے جمعون والی امیدہ کیا بات ہے بے شک علی واسطے عاشقہ دے جنت ہے ماں دے قدماں دے تلے جنت ہے ماں تلے یاد کیتے ماں پیو دے بھلے یاد کیتے ابیو ماں دے بھلے یاد کیتے ابیو ماں دے بھلے یاد کیتے ابیو ماں دے بھلے دسدا ہے پتر وہ حلالی ماں پیو دی عظمت وجگ تو نرالی دی عظمت وجگ تو نرالی دی عظمت وجگ تو نرالی سایہ تو جگ دے والی ماں پیو تقریر مک گئی ہے ایک جان مقام چورانا دے اتے میرا نبی تشریف فرما کیونکہ بھئی آواز پھوکا لیتے ہوئے خط تلقی چار مولوی فتح میں چھوڑے اونچا سبحان اللہ آپ اچھا تعالی بیٹھے ہیں اگر میرے باہر بیٹھے بیچارے ہو تو بیٹھے تھے اونچا سبحان اللہ تقریر مقام چورانا ہے میرا نبی تشریف فرمائے حضور لگپال نبی پہاڑی دے اپنے تشریف فرمائے میرا سوال نبی پہاڑی دے کھار کے آپ گوشت تقسیم کھڑے کرے لیا توجہ فرمائے حضور گوشت کھڑے لے لیا انہیں گوشت تقسیم کرنے میرے نبی جی دید ایک بڑھڑی دے پائے گئے میرے پاک محمد نگاہ اٹھی ہے سجنوں مسجد پاک میں جامن والو چاک ساتھ مرلے سکیم جری ہے شکر والو حضور دے نوکر توجہ فرماؤ میرے پاک نبی دی نگاہ اٹھی ہے ایک بڑھڑی دے پائے گئی ہے حضور جلے بڑھڑی کو مٹھے توجہ میرے پاک نبی پہاڑی چھوڑیے ایستا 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 میرا نبی پہاڑی تو تلے اترے توجہ توجہ آپ پہاڑی تو تلے اترے مٹھے نے بڑھڑی نے لیا مک گئی تقریر بڑھڑی نے آئیے میرے نبی نے نگاہ اٹھائیے بڑھڑی دے چہرے دے پائے گئے جلے حضور نٹھے کہ بڑھڑی آم نہیں سبحان اللہ سبحان یا رسول حق حضور نٹھے بڑھڑی نے آئیے میرے نبی نے نگاہ اٹھائیے چہرے پہ پائے گئی جلے محمد نٹھے فرمے نے کوئی مکے دی عورت نہیں سبحان اللہ سبحان اللہ میرے پاک نبی نے کھیر پلاون والی امی آئی حضور میں مزمل دی چادر موڑے توجہ میرے والے حضور مزمل دی چادر موڑے کو لائیے میرے نبی نے تلے زمین دے سبحان اللہ وہ چادر جدے بارے قرآن کلا فرمے یا سبحان المزمل ناکے سبحان اللہ ناکے وہ چادر جنہ دے قرآن تے بے شک فرمینے مزمل دی چادر والا محمد مزمل دا کمبل اوڑھن والا محمد ساری رات قیام نہ کرے تیرا ساری رات کھڑنا میں رب دی رحمت تو گوارا نہیں گزردا
मिले सारी रात ना खड़े इला खलीला रात का थोड़ा हिस्सा कयाम फरमाओ फरमाया निस्फहू अबे मोहम्मद सारी रात न खड़ा कर मैं रब दी रहमत ठाठा मरे में ओवे द्वारा मोहम्मद सारी रात कयामत खड़े सारी रात खड़े ता वली खड़े सारी रात खड़े ता कुतुब खड़े और सारी रात खड़े ता गुनाहगार खड़े ये ता अल्लाह दा यार है मदद सुभान जाओ जाओ परेड जाओ ऊंचा सुभान अल्लाह सुभान अल्लाह मसीना मेरे को है ना तो आपको आसी का खत्म शुरू आगे सुभान हां सुभान ऊंचा सुभान अल्लाह सुभान हुजूरी में चादर लहाइए मुजम्मिल वाली चादर हुजूरी ने फर्श दे बिछाइए हुजूर इशारा फरमाए उंगली को इशारा फरमाए अम्मा इमाम मोहम्मद मुजम्मिल वाली चादर दे तशरीफ रखो पहले पाक नबी मिलाए पाक मोहम्मद अरबी मिलाए आखो अम्मा देखिए हुजूर हिस्सा गोश्त चाहे सुभान अल्लाह पाक नबी ने गोश्त का हिस्सा चाहे सुभान बीबी अम्मा दे हवाले की ने सुभान सुभान हुजूर ने चाह के गुडड़ी दे हवाले अम्मा हलीमा दे हवाले फरमाए ने पाक नबी ने रुखसत फरमाए पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम बाकी तोहफे ताइफ दिते ने पाक नबी गुडड़ी अम्मा को रवाना कीते ने दिल चली गई है तवज्जो आखिरी जुमला पिया दे रही है दिल चली गई है लजपाल नबी दे सहाबा की या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया कौन गुडड़ी गई सुभान अल्लाह केड़े कबीले दे नाल ताल्लुक रखण वाली बीवी रही केड़े इस दे कबीले नाल ताल्लुक रखण वाली बीवी आई हुजूर फरमाए क्या वजह है सोनिया पहाड़ी दूसरे वे सुभान अल्लाह सुभान बड़ी दी खिदमत करवा मेरे पाक नबी फरमाए सहाबा ताकू क्या पता है बुढ़ड़ी कौन है ताकू क्या खबर है अम्मा कौन है हाथ जुड़े न अर्दा करन अखी विचों नीर वहन सोनिया एडी शाना वाली बुढ़ड़ी है मकाने जलाना दे लखे वे तले आए वे एडी शाना वाली है तारी मुजम्मिल दा देखरा मेरे पाक नबी दे गुलामो आज हुए खानिए तेरा दिल को चोट लग गई तेरा दिल जख्मी थी ने फिरा निकले फिरा दा दिल जख्मी थी ने मां निकले पुत्र दा दिल दुख दे खुदा दी कसम वालिद निकले धिया दे दिल दुख दे और आशिक ने कई मंजर कशी दी लिए वाले आंख फड़ के पई फड़ के सुभान अल्लाह ए शातिर शुजाबादी तुम्हारे इलाके दा शायर वाले आंख फड़ के पई फड़ के दिल ना फड़ के हाथ नहीं सलीम को ख्याल अगे पीछे गलियां विच रोवे आ क्यों ना रोंदा हाल दिल को चोट जो होने लगी है मां दी जुदाई दिल याद आंदी है धार निकल रही है आशिक आदे आंख फड़ के आई फड़ के वो दिल ना फड़ के आज नहीं खादी तारी दर्दी चौपा से जे खड़ के ना आज नहीं खादी
ادھر بڑاؤ کھاؤ گے آدھے تھا ادھر فراق دی سینے بچ جے بھڑ کے نار ہنچ نہیں دھردی بچو ہنچ شاکر لہو عرق دہے لہو بڑھ کے نار حضور فرمائے میرے صحابہ ایک عام بڑھڑی نہ آئی میں بڑھڑے تھی وہ بڑھڑا تھی میں ہوئے ایک وے لامڑے بڑھڑا تھی میں یار ان جوانی ڈھلنے ان جوانی ہٹنے اور بڑھڑا تھی میں حضور فرمایا صحابہ یہ کوئی عام بڑھڑی نہ آئی تھوڑا سا سمجھ دے ہے بڑھڑی خاص ہے جنت علیہ مدمتی چاہے یا رسول اللہ کون نہیں اے بڑھڑی کون نہیں میرے پاک نبی دے رحمت والا کھمی توڑ چھوا ایمیں ہنجو ڈکھے جنہیں ساون کا بادل وستے حضور نے حق فرمائیے صحابہ رو گیا یا رسول اللہ کوئی شانہ والی میں آئی شانہ والی مٹڑی آئی دہلوں دے پہ اور پاک نبی فرمایا صحابہ اے عام مٹڑی لہا اے او اممہ جائے میں کون اممہ آمنہ دے گھر اچایا اپنے گھر پچھوایا پینکھے نے جنلوریا سنایا میں محمد کو کھیر پلایا موضوع کا رکھتا ہے بیٹھائی اتنا مجبوری ہے موضوع کہیں جھوٹا پیا ہم کھیر پلایا تے جھوپڑی کو محمد رنگ کی میں لایا اگر میرا عباس کری جاری کرے گا ہی ساری ہندائی اور پتہ نہیں یاری کھانا رہے کرے نہیں تے بھاوے وڈا ہونا رہے بہرحال دلی دعا ہے اللہ تعالیٰ مسجد کو قیامت کا بعد رکھے اللہ تعالیٰ مرحومہ مغفورہ اما حسین کی قبر کو جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے اللہ تعالیٰ قدر سارا ٹر آنا رل پانا ذکر سننا جنہوں نے ہنسو نکلیں میں پہلے ہے کہ ہنس اینے نہیں آئی لکھا کی پھڑکیں بھی ہاں دل دکھ دے اللہ تعالیٰ اپنی بات کا قبول فرمائے یہ اترائے نات خان ہے تو کاکا کھڑے نہیں جانا موبائل لگا یہ کھڑا کاوڑے آدھے چاہ میں تھک نہیں ہوتے لیکن آدھے تو سب بیٹھے رہ گئے میں کھڑا رہ گئے بارہ ایک دیا ہے بیٹھن اللہ میرا نات خان یہ ایک بس ترائے منٹ کی حاضری اس بعد انشاءاللہ تھوڑا جہاں ایک کام میں نکل گیا تھا شکریہ ادا کر یار علی دے لالا دا شکریہ ادا کر یار علی دے لالا دا مرد خدمت گار علی دے لالا مرد خدمت گار علی دے لالا دا عزت شہرت دولت تین مل جاتی صلی اللہ علیہ وسلم
segera bi Allah wa amin ya Allah paak anak saya jannat Allah taala maqam ta farman nabi paak sabda assalatu wassalamu alayka ya sayyidi ya rasulullah پتروں دے ناز منی جاہن دے کھانے چکیاں پیر ماما شام کو پتر ناوے جے گھر دے وچ ساری رات جگی رسول ناراض ہو گئے ناراض کریم ماما امام ریناد بھی مقویدن شالا ہر دیا جیون ماما بچڑن نہ ماما منگو دعا ماما ہو دیا نیٹھنیا چھاوا ہی کوئی شان کا سب لوگ اے برا حال ہویا جگہ دکھر ماں گئیے برا حال ہویا جگہ دکھر ماں گئیے ماں دے بغیر اور سندا نہ کوئی اے ماں دے بغیر اور سندا نہ کوئی دکھڑے میں دل دے اکے کو سناوا ماما ہو دیا نٹھنیاں قائل قول اصول جو ہیں قائل قول اصول جو ہیں نوکر آل رسول جو ہیں باقی آخر قول قبر جانے کو ضرور کی بات رسول جو ہیں مقصد جواب بغیر کسی ناطور راضی تخیر کسی لوگ کی نابطر کسی سالوں جنت کی خیر کسی صلی اللہ علیہ رسول اللہ وسلم ہر چیز کو کچھ
دکھ کربل والے سرمان کہ ہر زنجیر تو پچھنا پاشی راہ کوئی جنت دا یہ تو کچھ نہ ہو سکتا ماشاءاللہ حضرات گرامی